الحمد لله وڪفي والصلاة والسلام علي والصلاة والسلام علي والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم: لعن الله من سبه لغير الله. وفي رواية: ملعون من سبه لغير الله. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: الحسين مني وأنا من الحسين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. الله مٽا الله مٺا تنهنجي قدرت جا عجب عجيب نظارا. ڪٿي وڻ وڻ ڪار جا، ڪٿي بر پٽ بر ڪک ڏٺا ڪارا. ڪٿي نفرت جا نقصان ڏٺم، ڪي محبت جا مارا. رب مڙني کي۔ تنهنجا سهارا، تون قادر ڪل ڪائنات جو. مليگي جنت پيئيگي ڪوثر، مليگي جنت پيئيگي ڪوثر، اسي ڪو محشر ۾ چين هوگا، نبي محبت ڪرينگي اسي ڪي جس ڪي دل ۾ حسين هوگا. شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي. شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي. شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي شهيد ڪي ممات هي ممات ڀي حيات هي شهيد ڪا جو خون هي وو قوم ڪي زڪوات هي. صحابه کي جو ڳالهائي اهو اشراف ناهي، صحابه کي جو ڳالهائي اهو اشراف ناهي، علي جو دشمن جنت وڃي اهو انصاف ناهي، چئن سان جنهن جو چاهه ناهي چريو آ چريو آ چاڪو ناهي، سراج امامن جو ويري پليت آ قسم ٿي پاڪ ناهي. قابل صد احترام واجب الاحترام منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو، مان الله تبارڪ و تعالي جي قرآن عظيم منجهان هڪڙي آيت سڳوري تلاوت ڪئي ۽ جناب رسول الله صلي الله عليه وسلم جون ٻه حديثون. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي حاضري، دوستن جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. وقت کي بچائيندي عرض رکان. جيئن سائين جن اوهان کي سهڻي انداز ۾ سمجهايو ته سال جي منڍ ۾ به قرباني آ ته آخر ۾ به قرباني آ. موت هڪڙي اٽل حقيقت آ. توهان کي الله جا انڪاري ملندا، قرآن جا انڪاري ملندا، رسول الله صلي الله عليه وسلم جا انڪاري ملندا، عزيزو پر موت جو انڪاري ڪوئي، موت جو انڪاري ڪوئي. ٿورو ننڊ کي ڦٽايو، ڇو ته 12 ٿي ويا آهن، 12:15. لنڊ صاحب چوندو آهي ٻارهين کان پوء معنيٰ سڪرات واري تي تبار پڙهڻو آهي. ان پوزيشن ۾ نه ويو سائين آلو ڪونهي ڇا به ڪري. بهرحال موت جو انڪاري ڪوئي ناهي. دنيا جي جهان ۾ ڪيترو رهڻو آ، ڪٿي موت ايندو، ڪهڙي حالت ۾ ايندو، اها غيب جي خبر صرف رب کي آ. ان راز جون چاٻيون صرف الله جي ذات وٽ آهن. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي مديني پاڪ ۾ هڪڙي ڪراڙي آ، سائين جن جي ڪچهري آ، هڪڙي عورت آئي، چوندي پئي آ سهڻا مان کي هڪڙو ڪم آ، مان کي ان ڳالهه جو جواب کپي. ابا بس ڪري ويو. ته امام الانبياء، احسن الانبياء، اڪمل الانبياء، اجمل الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو منهنجي اما اڄ ڪو ڏينهن ڇڏي وڃ سڀاڻي اچجانء. ته اها عورت ٿي چوي سائين ڀلا سڀاڻي جي ڏينهن جي گرنٽي ڏيو ٿا؟ ته نبي سي ان پوڙهي ڏي تڪڻ لڳا ته عرض ڪرڻ لڳي يا رسول الله اهو درس به مان تو محمد مصطفيٰ کان ٻڌو آهي ته غيب جون چاٻيون ڪنهن وٽ نه با، تقدير جو مالڪ ڪير آ؟ الله جو نبي آ عيسيٰ عليه الصلوة والسلام رستي ۾ شيطان مليو، عيسيٰ عليه الصلوة والسلام کي چي نبي منهنجو هڪڙو سوال آ، چي ڪر، چي تقدير جو مالڪ، چي منهنجو رب آ، چي ڀلا هي سامهون ڇا آهي، چي پهاڙ آ، چي جيڪڏهن ان تون چڙهي تون هيٺ ڀلندين ته پوء ڇا ٿيندو؟ الله جي نبي فرمايو، جيئن منهنجو رب چاهيندو اونئن ئي ٿيندو. جيئن منهنجو رب چاهيندو اونئن ئي ٿيندو. چي مان ٿو چوان ته تون ڪو نه بچندين. ته عيسيٰ عليه الصلوة والسلام فرمايو، تنهنجي ڳالهه تي ڪونه هلندم، جيئن منهنجو رب چاهيندو اونئن ئي ٿيندو. چي ڀلا آزماء رب کي. عيسيٰ الله جو نبي هو. عيسيٰ عليه الصلوة والسلام فرمايو ته رب ٻانهي کي آزمائيندو آ، ٻانهو رب کي نٿو آزمائي سگهي. ته تقدير جو مالڪ به رب جي ذات آ. ته ڪيترا به دنيا جا تنگ حالات ٿي وڃن، بيمارين وڪوڙيو هجي، پر تڏهن به رب کان موت جي طلب ڪرڻي، موت جي طلب ڪرڻي ناهي. الله کان معافي وٺڻي آ، الله مصيبت معاف فرما، الله شفا جو معاملو فرما، معنيٰ موت جي طلب ڪرڻي ناهي. پر هڪڙو عظيم موت آ، معتبر موت آ، غيرت وارو موت آ، جرئت وارو موت آ، فخر وارو موت آ، جنهن جي تمنا ٻنهي جهانن جي سردار محمد مصطفيٰ ڪئي آ. بلند آواز سان. امام الانبياء محمد مصطفيٰ آمد مصطفيٰ صلي الله عليه وسلم جا جملا الله اڪبر ڪبيرا امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اهي جملا چوندا پيا آهن ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا الله مان محمد جي تمنا آهي تنهنجي نالي تي ڪپجي وڃان وري زنده ٿيان، وري ڪپجي وڃان، وري زنده ٿيان، وري ڪپجي وڃان. عزيزو شهادت واري موت جي تمنا امام الانبياء، احسن الانبياء، اڪمل الانبياء، اجمل الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم پاڻ ڪئي آ. ان جي ڪري پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جڏهن شهيد شهادت جي منزل تي پهچندو آ، پاڪ نبي امام الانبياء منهنجي رسول الله جا جملا حضور فرمايو، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھريان الله تبارڪ و تعالي ان کي ايمان جو لباس پهرائيندو آ، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھريان الله تبارڪ و تعالي ان کي جنت جا ٽڪاڻا ڏيکاريندو آ، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھريان الله تبارڪ و تعالي ان جا هڙئي گناھ معاف فرمائيندو آ، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھريان الله تبارڪ و تعالي ان کي عذاب قبر کان محفوظ فرمائيندو آ. عزيزو محرم الڪرام جو مهينو آ، حرمت وارو مهينو آ، تعظيم وارو مهينو آ، عزت وارو مهينو آ، وقار وارو مهينو آ، مرتبي وارو مهينو آ، ادب وارو مهينو آ. انهي مهيني جي اندر عظيم هستين جي شهادت ٿي آ. نظر تڪجان مان هي جملا چوندو رهندو آ، الله تبارڪ و تعالي محرم الڪرام جي مهيني کي ٻن حصن تي تقسيم ڪيو آ. نظر تڪجان الله تبارڪ و تعالي آدم نبي جي مٽي کي جمع فرمايو، محرم الڪرام جو مهينو الله تبارڪ و تعالي آدم نبي جي مٿي تي خلافت واري تاج کي رکرايو، تڏهن به محرم جو مهينو الله تبارڪ و تعالي ابليس کي پنهنجي بارگاهه الاهي مان تڙي ڪڍيو آهي، محرم جو مهينو رب موسيٰ ڪليم الله کي ڪاميابي عطا فرمائي، محرم جو مهينو فرعون کي تباهه فرمايو، محرم جو مهينو نمرود کي تباهه فرمايو، محرم جو مهينو يعقوب ۽ يوسف عليه السلام جي جدائي کان بعد رب پاڻ ۾ ملاقات ڪرائي، محرم جو مهينو امام الانبياء، احسن الانبياء، اڪمل الانبياء، اجمل الانبياء، تنهنجي اما، منهنجي اما، تنهنجي اما، منهنجي اما، مؤمنن جي اما، طيبه، طاهره، عالمه، عابده، زاهده، صابره، شاڪره، سيده. اما خديجه نبي جي نڪاح ۾ آئي، تڏهن به محرم جو مهينو، نبي جي گهر واري اما ام حبيبه دنيا جي جهان مان برقعو مٽايو، عزيزو محرم الحرام جو مهينو، جناب صديق اڪبر رضي الله تعالٰي عنه منڪرين زڪوات کي پادر هنيا، محرم جو مهينو، عمر جهڙو ڪونڌر قربان ٿيو آ. تڏهن به محرم الحرام جو مهينو ته عثمان کي سر اقتدار مليو، محرم جو مهينو حيدر قرار شير خدا رضي الله تعالٰي عنه منصب خلافت تي تشريف کڻي آيا، محرم جو مهينو منهنجي طبيعت آ، منهنجي اها به عادت آ، ذڪر علي ضرور ڪندو آ، چو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ، هيڏي به حيدر علي علي آ، علي ايڏو ته بهادر آ، ايڏو ته بهادر آ، ايڏو ته غيرتمند آ، نظر ته ڪريان، مرحب نالي ڪافر آ، منهنجي محمد کي للڪاريندو پيو آ، محمد آهي توڙ ڪو پهلوان جيڪو منهنجو مقابلو ڪري. حضور فرمايو، ها محمد مان محبوب محمد ڪريم جو مستالو متوانو وير علي آ. ڏاڍيان بلند آواز سان مومن مبارڪون پنهنجو ولي آ. مومن مبارڪون پنهنجو ولي آ. هٿڙو کڻي چئو چئو پنهنجو ولي آ. جنت انهن جي آ جنهن جو ولي آ. چون سبحان الله نظر ته گجا مرحب ته اڳي چهرو بيٺو آ، آهي ڪو محمد جو متوالو پروانو مستانو منهنجو مقابلو ڪري. نظر ته گجا منهنجي حضور جو وير علي ميدان جهاد ۾ لهي آيو. نظر ته گجا هوڏو مرحبا هيڏو حيدر قرار، هوڏو غدار هيڏو نبي جو يار، هوڏو غدار هيڏو وفادار، هوڏو غدار هيڏو سچو منهنجي حضور جو سپاهي حيدر قرار. تفصيل ۾ ڪونه ويندو. پهرين ڌڪ سان مرحب کي جهنم رسيد ڪئي. ڳالهه هلي وئي ته مرحب کي مارڻ وارو جوان ڪو پيدا ٿي چڪو آ. نظر ته گجا مصر مون پهلوان آيا، شام مون پهلوان آيا، قاتل مرحب ته ڏسون ڪهڙو آ، مرحب کي ڪنهن ماريو آ، ايڏو وڏو نالي وارو پهلوان. حيدر قرار کي ڳوليندي ڳوليندو جو آيا، مرشد علي حيدر قرار اسد الله جي لقب وارو جوان پٿر سان ٽيڪ ڏئي ستو پيو آ، پاڻي جو پيالو پيو آ، سڪر ماني جا ٽڪڙا پاڻي جي پيالي ۾ پيا آن، مٿون به چونبا پيا آن، حيدر قرار اهو آ، اسد الله جي لقب وارو اهو آ، قاتل مرب اهو آ. ان ڳالهين تي حيدر قرار سجاڳ ٿي پيا. بلند آواز سان ڏاڍيان نظر ته گجاء پهلوان چوندا پيا آهن، علي مرب کي ڪهڙي انگن تي تون ماريو آ؟ مرب جو وڏو نالو آ، وڏو ڌاڪو آ. حضرت علي ٿو فرمائي، حيدر قرار ٿو فرمائي، طاقت تي غلبو نه ملندو آ، فوج تي غلبو نه ملندو آ، گهڙائي تي غلبو نه ملندو آ. حضرت علي ٿو فرمائي، هي علي نه کٽيو آ، محمد جي دين کٽيو آ، علي نه کٽيو آ، محمد جي اسلام کٽيو آ، هي علي جي ايمان جي قوت جو نتيجو آ، ڇو ته علي اسلام جي وچ ۾ آ، اسلام علي جي وچ ۾ آ. معنيٰ حيدر قرار جي ايمان جي قوت جو نتيجو آ. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان. هاڻي ابا اوهان اسان مسلمانن جي گهڻائي آ، پوء به مار کائون ٿا نه، آهي ڪي ناهي؟ ڇو ته اوهان ئي اسان اسلام تي پورا ناهيون، پنهنجي پير تي پورا. پوء مان هيئن وري سنگت کي هڪڙو مثال ڏيندو آهيان، توهان مان ڀلا ڪير آ جيڪو اسلام جي خاطر جان قربان ڪري؟ ڪندؤ نه؟